بسم اللہ الرحمن الرحیم۔ محترم سامعین و ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سچے ازل توں سدا سچ الیندن، تے گرگٹ کمینے کئی رنگ وٹیندن۔ پھلیں کوں خاریں دا چولا پوا تے، حقیقت تے پردے منافق سٹیندن۔ عرض ہے، ݙاڈھے وت وی ݙاڈھے ہوندن، عرض غریب دا منیا کر، زندگی ازہر زہر تھی ویسیا، اکیں نال نہ کھنیا کر۔ عرض ہے، پہلے عشق دی عین دا سبق پکا، اڳوں شین تے کاف کوں پڑھنا، بھا وچ وڑنا۔ قابل توجہ، قابل غور سئیں۔ پہلے عشق دی عین دا سبق پکا، اڳوں شین تے کاف کوں پڑھنا، بھا وچ وڑنا۔ کجھ ڄاݨدا نیں، کجھ ڄاݨے ہا، بݨ مفتی مسئلے گھڑنا، مفتا لڑنا۔ جݙاں عین تے عین اعتبار آوی، توں چپ کر کھوڑ تے چڑھنا، سکھݨا رڑنا۔ کر دھو ݙے ازہر ٻلدی وچ، ول کہیں نمرود تے اڑنا، ݙر تے کھڑنا۔ عرض ہے، میں آکھے من من منیا نئیں، اوندے من من وئے من منیے چا۔ قابل غور، قابل توجہ۔ میں آکھے من من منیا نئیں، اوندے من من وئے من منیے چا۔ من میݙا من کیوں باغی تھے، جو من وچ اے من منیے چا۔ تݨ غیر دے من کیتی من مانی، ٻیٹھا من پرچائے من منیے چا۔ من ازہر مسکن ہک دا ہا، اوں غیر ٹکائے من منیے چا۔ عرض ہے، جے اپݨے آپ کوں لبھݨا ہئی، پہلے اپݨے آپ کوں رول چھوڑیں۔ قابل غور، قابل توجہ۔ جے اپݨے آپ کوں لبھݨا ہئی، پہلے اپݨے آپ کوں رول چھوڑیں۔ توں خیر نہ ݙیویں جھڑکیں نہ، ݙو ٻول وفا دے ٻول چھوڑیں۔ اے قول ای قول داناواں دا، ہیں قول کوں پورا تول چھوڑیں۔ جݙاں رلیا ازہر لبھ پووی، سر ویل ݙیویں تن گھول چھوڑیں۔ عرض ہے، دل دے سب قانون اپݨے، دل کہیں قانون دا قائل نئیں۔ قابل غور، قابل توجہ۔ دل دے سب قانون اپݨے، دل کہیں قانون دا قائل نئیں۔ دل خود مقتول اے، قاتل خود، دل مرہم آپ ہے گھائل نئیں۔ دل آپ تماشائے محفل خود، دل خود جھنکار اے پائل نئیں۔ دل طالب خود مطلوب ازہر، دل آپ سوال اے سائل نئیں۔ عرض ہے، آخری بند، توجہ طلب بند، قابل غور۔ عرض ہے، تیݙا وقت ہے اڄ کوئی پچھ سڳدے، تئیں ایں کرݨے یا اوں کرݨے۔ تیݙا وقت ہے اڄ کوئی پچھ سڳدے، تئیں ایں کرݨے یا اوں کرݨے۔ کل چھاں چھپری لیلام تھیسیا، نہ بچسیا ککھ تئیں منہ کرݨے۔ تݨ ظلم گمان دی حد ٹپسی، تئیں جی کرݨے اوں جوں کرݨے۔ جیکوں ازہر مخلص تئیں سمجھے، تیکوں مفلس ہک ݙینہہ ہوں کرݨے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔